بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون چوهڙ جمالي کان چوهڙ جمالي ڀرسان جونگو جلباڻي ٿاڻي جي حد ۾ ٻن جوابدارن پاران مستاني نينگري سان مبينا اجتماعي ڏاڍائي ڪئي آهي جونگو جلباڻي پوليس متاثر نينگري جي والده امينه ڌانڌل جي فرياد تي ٻن جوابدارن خلاف ڪيس داخل ڪري ڇڏيو پوليس موجب جوابدارن جي گرفتاري لئه مختلف هنڌن تي ڇاپا هنيا پيا وڃن. خبر جي حوالي سان ناظرين اوهان کي هڪ ڀيرو ٻيهر آگاهه ڪندا هلون يا بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون چوهڙ جمالي کان چوهڙ جمالي ڀرسان جونگو جلباڻي ٿاڻي جي حد ۾ ٻن جوابدارن پاران مستاني نينگري سان مبينا اجتماعي ڏاڍائي ڪئي وئي آهي جونگو جلباڻي پوليس متاثر نينگري جي والده امينه ڌانڌل جي فرياد تي ٻن جوابدارن خلاف ڪيس داخل ڪري ڇڏيو پوليس موجب جوابدارن جي گرفتاري لاء مختلف هنڌن تي ڇاپا هنيا پيا وڃن.